من کی بیر دونیایا وئرمزدیم اونون بیر توکونو، گلیرم تورپاغی اوسته بوشادام غم یوکونو. داشین اوستونده آدین گؤردوم، او گؤز دولدو یاشا. گئجه گوندوز آخی سنسیز، دئ نه جور گلسین باشا؟ سویو تؤکدوم بیر اووج، سیلدیم و یودوم آدینی. بیر هووور آغلادیم و فیکریمه سالدیم یادینی. ننه جان، دور ایاق اوسته، قوجاغین آچ بیله‌مه. کاش اولایدین، ائشیده‌یدیم سسیوی بیر کلمه. بو سویوق گونده نه جور تورپاق ایچینده یاتیران؟ دئ گؤروم، حبلریوی اؤز وعده‌سینده آتیران؟ باخقینان گؤر نه گونه دوشدو سنین خیردا بالان. بو هارا رسمیدیر مندن قوجاغین آیری سالان؟ گؤرموشم سن یوخودا ائوده منه یئر سالیران. دیزین اوستونده منه هر گئجه لای‌لای چالیران. سایقینان گؤر نئچه ایل وار کی سنی گؤرمه‌میشم. قالمیشام مات، نئجه سنسیز دیری‌یم، اؤلمه‌میشم. آللاهین درگاهینا چاتمیشان و هئچ یولو یوخ. ولی قاهدان بیر آیاق گل بالایان بوردا یولوخ. ائلیرم بیر دعا، آللاه بیلیر و بیز ایکیمیز. آللاها آنت وئریرم، قالمایا هئچ کیم ننه‌سیز.